Çiya hola. قبل قصة معاوي. والله شيخ منتو شيخ منتو ولا خيره ولا خلصه حاجات ما الخير الهبك ربكت. نقول أنا بدنا ماجي وهاي فايدة. والله شيخ منتو والله وهاي فايدة وهاي. شيخ من منتو الدنيا شيخ من دي هجا. ناوی me Şeyh Osman ez kurê Cindê Xidir Ayşayma bina mala min cewra Şeyh Şeyh Menda em serderiye vê qibên. Destpêkê em xêr hatina we jî dikin û zehmetê dikêşin em dijîna we jî xizmeta we qebûl û Şeyh Men duayê xêrê lê zdiya bike û xizmeta ê zdiya. Em bijin Xwedê bike عيدا خير وخوشي بيجي ازداد تماما را وبعيد خدي بك عيدا خوشي بي واتفاقي وتواهي بي ورب العالمين دلي ازداد خوش بك ازداجي وكبيجي براستي قالك تنقابي ديتينا قالك نخوشي سردهاتينا دايم ودايم برفان درقه ومزارة ام جيزدارة دواتشينا شێمە دلێوان خۆش بکە. بەێ ڕاستی ئەبێ ئەس بیژم یا سالا چارەیە سێم ما حەولان دەبی وەختی بەهاری بەرێ پاییزێ بوو لێجا وەکەم بیژن جەوێن هۆ خۆشترە ژی و خەلکێ مەژی دەرکەوێ سەیرانە و و تێنەبی چای کەسکێ خۆشترە مندرێ بەهارێ خۆشترە و مەژی پرس کرد مەتەلەن ما ئەمە ڕئیس عەشیرێت ئێد وەکە بژێت خانە سۆرێت دوگورێ سنونێ وەکە بژێ ڕاستی پا بترە گونتێنە سەردانا بێ مەزارێت کن مەژی گۆتەوان مەزێکە دلێوەی خۆش بێ ئەمێل بەهارێکنە جەمایی گۆ تەمامە وانژی ڕای خۆ سەردا و.